il y a trois méthodes pour trouver l'équation différentielle de n'importe système. Donc, je vous les trois méthodes. Premièrement, la méthode de Lagrange. Lagrange. هذه حاجة جديدة. هذه la méthode de Lagrange. Goul, L égale EC, l'énergie cinétique, moins l'énergie potentielle, avec l'équation différentielle qui je t'inquiète في Lagrange. Je t'inquiète D sur dt. C'est-à-dire la dérivée. Par rapport à quoi? Par rapport à t. Fois d rond L par rapport à x point. X point. Non. Yani x point, il y a la vitesse, bien sûr. Moins d rond L par rapport à x. Égale à 0. هنا égale à 0. خاطش غادي نولو دروك في البداية نولو نخدمو oscillateur harmonique libre non amorti. Libre non amorti. ما عندنا ني l'amortisseur ني لا فورس. عافيه درناها ايكال زيرو. من بعد ان شاء الله دوك نشوفوا واش نديرو في كي نتقدموا. هنا غادي تحفظها حد الان ايكال زيرو. دونك لا ميثود دوزيامون لا ميثود دو نيوتن. هذه نعرفوها لا ميثود دو نيوتن. اش تقول؟ عرفوها باللي la sommation de F égale à quoi? Égale à MA. نقدروا نكتبوها باللي est égal M X 2 points. المشتقة الزوجة. المشتقة الزوجة تاع X هي التسارع l'accélération. Troisièmement, la méthode de quoi? De conservation d'énergie. هذه تاني نعرفوها. Conservation d'énergie. هذه فتقولنا قلنا بلي E total égale à EP plus EC égale à constante. خاطش E total c'est constante. نجمعوا EP plus EC. بعد اش نديرو la dérivée. Donc la dérivée de quoi? نقدروا نديروا لا ديريفي تاع E total ولا constante. ما تولينا لا ديريفي de constante par rapport à t. هذه هي الطريقة. égale la dérivée de EP par rapport à t plus la dérivée de l'énergie cinétique sur dt. égale à quoi? La dérivée de constante par rapport à t égale à 0. معناتها هذه هي. دروك نشوفوا ان اكزرسيس باش يكون الحل واضح. L'exercice. Trouver l'équation différentielle de ce système par la méthode de Lagrange, deuxièmement la méthode de Newton, troisièmement la méthode de conservation d'énergie. والسيستم تاعنا شوف شرح عطينا هذه. عطينا يعني هذه الماس راهي حاكمها الرصود تما راهي تروح وتولي كي تطلقها تروح وتولي كيما هكا. دونك هذه نديروا لها ليكواسيون ديفيرونسيال. الاولى نديروا لها باغ لا ميثود دو لاغرانج. لا ميثود دو لاغرانج سوليسيون لا ميثود. وغادي نتوصلوا لنفس ليكواسيون ديفيرونسيال باغ 3 ميثود. ميثود دو Lagrange. La méthode de Lagrange تقول قلنا بلي L égale EC moins EP. وقلنا بلي D sur dt de D rond L par rapport à x point moins D rond L par rapport à x égale à 0. هنا نفهم عندنا هنا oscillateur
هارمونيك ليبر نو امورتي، هذا نسموه كيما هكا اوسيلاتور. هارمونيك هذه تقعد ثابته، اوسيلاتور هارمونيك. دروك هنا نسموها ليبر خاطش ما عندناش فورس راهي في وسط الحركه ورانا ندخلوا فيها، ما كانش فورس معناتها ليبر نو امورتي، ما كانش لامورتيسار راهي تبطلنا في هذه الحركه امورتي نو امورتي، سي بور سا درناها ايكالا زيرو. دونك دروك نوجدوا الاو سي ونوجدوا الاو بي، من موراها اش نديروا او سي موا او بي وبعدين نخدم. دروك نوجدوا الاو سي، لينيرجي سينيتيك عندنا l'énergie cinétique de masse نسموها S de S égale عندنا l'énergie cinétique غير تاع الماس شتساوي 1 demi mv au carré égale 1 demi mv au carré. وهذيك شنو نكتبوها en fonction de x 1 demi m، ما نخلوهاش v. الفي هي المشتقة تاع الاكس معناتها x بوان او كاري، كما قلنا الاكس هي المشتقة تاع الفي هذه. والاو بي ايكال كوا، الاو بي عندنا لينيرجي بوتونسيال دو كوا، قادر يقول لك لينيرجي بوتونسيال تاع هذه تاع الماس تاع الثقل، لينيرجي بوتونسيال دو بوا. مي هنا الاش راه زيرو ام جي اش زيرو معناتها ما كانش هنا لينيرجي بوتونسيال دو بوا، ما عندناش الطاقة الكامنة الثقلية. مي عندنا لينيرجي بوتونسيال الاستيك تاع الرسور، معناتها عندنا لينيرجي بوتونسيال دو رسور. شحال تساوينا 1 دومي كا اكس او كاري، 1 دومي كا اكس او كاري هذه هي. دونك ال ايكال او سي موان او بي، او سي موان او بي. l'énergie cinétique c'est 1 demi m x point au carré moins EP 1 demi kx au carré. دونك هذه هي. دروك نستعمل القانون، كي نستعمل القانون دي سور دي تي دو دي غون ان بارابور ا اكس بوان، ومن بعد ندير هذه ومن بعد ندير الطرح بيناتهم. ثم دروك شنو نخدم، ها شو كي نخدم، دروك نخدم ما بين قوسين دي غون ال بارابور ا اكس بوان. دونك دي غون ال بارابور ا اكس بوان ايكال ال هذه غادي نشتقها بالنسبه لاكس بوان، هذه كيما هنا بالنسبه لاكس بوان معناتها دو تود مع دو تروح لنا تما تبقى لنا ام اكس بوان، خاطش اكس بوان او كاري المشتقه تاعها هي 2 اكس بوان، خاطش هنا راه فاريابل، هذا تعتبره فاريابل كيما باغ اكزومبل اكس او كاري ملي تبغي تشتقه تعطيك 2 اكس كيما هكا. شوف غير هنا في بلاصه الاكس راه عندنا اكس بوان، هذا مكان ام اكس بوان موان كاع الا درت هنا موان، هنا كاين اكس بوان ما كانش هنا اكس بوان، معناتها الاشتقاق تاعها هذا يعتبر ثابت، الاشتقاق تاعها زيرو. دروك استلزام نخدمو هذه دي سور دي تي دو دي غون ان بارابور ا اكس بوان. دونك دي سور دي تي تاعش تاع هذا دي غون ال بارابور ا اكس بوان، معناتها هذا غادي نشتقوه بالنسبه لتي، دروك غادي نشتقها بالنسبه لتي، معناتها هنا هذه تي نعتبروها داله، صاي نعتبروها داله، معناتها الاشتقاق تاعه هو ام اكس 2 بوان، اكس 2 بوان. هذه عندها لا ديمونستراسيون، كاين اللي شي يدير يروح هذه دي سور دي تي تما يضرب في دي اكس بوان ويقسم على دي اكس بوان ويقلب بيناتهم، معناتها تولي لك دي اكس 2 بوان، معناتها هذه هي. دروك نخدم هذه دي غون ال بارابور دي غون اكس، هنا درتها اكس 2 بوان باسكو راه عندنا تي بالنسبه لتي، صاي معناتها بالنسبه لتي هذه يعتبر داله، يعني تي راه داخل في الداله، يعني اكس راه معرف عنده دستور بالنسبه لتي. دي غون ال بارابور ا اكس، دروك بالنسبه لاكس، اكس دروك راه فاريابل، هنا كاين اكس ما كاينش معناتها هنا راه كونستون، هنا كاين اكس هنا كاين اكس، كاين اللي يقول لك هنا اكس لا هنا اكس بوان معناتها هنا اكس،
دونك 2 تهود مع 2 تروح لنا تبقى لنا موان كا اكس موان كا اكس. دروك الطرح بيناتهم وديره يساوي صفر. الطرح بين هذا وهذا معناتها تولي لي ام اكس دو بوان موان تاع القانون مع الموا هذه شنو تعطيني؟ تعطيني بلس كا اكس ايكالا كوا ايكالا زيرو. دونك تكتبها من الشكل اكس دو بوان بلس كا سور ام، خاطر غادي نديفيزي بار ام اكس ايكالا كوا ايكالا زيرو. هذه هي. علاش ديفيزيت بار ام؟ باسكو جينيرال تنكتب كيما هاك اكس دو بوان بلس اوميغا زيرو او كاري اكس ايكالا زيرو. هذه هي. جينيرال تنكتب كيما هاك، معناتها هنا اكس دو بوان تكون حره وحدها ماشي مضروبه في عدد، معناتها هنا دونك اوميغا زيرو او كاري ايتيغالا كا سور ام. لا بيلساسيون بروبر اوميغا زيرو او كاري ايتيغالا كا سور ام. هذه هي. دونك دروك نشوفوا لا ميثود، نشوفوا لا ميثود دو نيوتن. La méthode de Newton. عندنا la somme de F égale M M1 est égale à M قلنا en fonction de X X2 points. دروك هنا la sommation de F. دروك نروحو للسيستم تاعي نشوف مجموع القوى واش عندنا. عندنا قوة الثقل، عندنا قوة الثقل P، وعندنا قوة رد الفعل سموها par exemple R. دروك هنا P إيكالا زيرو، هنا P إيكالا زيرو خاطر راه مع السطح. ها هو السطح تاعنا، السطح راه زيرو. دروك من راه زيرو دروك شا عندنا؟ عندنا القوة اللي راهي تأثر هذه القوة اللي تأثر، قوة تاع كيما نقولو تي، قوة تاع توتر لا طونسيون دو غوسور، توتر النابض. دروك هنا شا عندي؟ عندي موان تي، معناتها عندي موان تي موان لا سوماسيون دو اف هو موان تي ايكالا كوا ام اكس دو بوان، ام اكس دو بوان. دونك تي القانون تاعها هو شاولا كا اكس، دونك موان كا اكس ايكالا كوا ام اكس دو بوان. دونك هادي نقولها منها تما تولي لي ام اكس دو بوان بلس كا اكس ايكالا زيرو ديفيزي بار ام، دونك اكس دو بوان بلس كا سور ام اكس ايكالا زيرو. دونك لا بيلساسيون بروبر سي كا سور ام، وهي نفسها ليكواسيون ديفيرونسيال اللي وجدناها بار لا ميثود دو كوا دو لاغرانج. دروك نشوفو تخوازيام ميثود، تخوازيام ميثود لا ميثود de conservation d'énergie. Conservation d'énergie. Donc, on dit que E total égale à l'énergie potentielle plus l'énergie cinétique égale à constante. Donc, l'énergie potentielle, l'énergie potentielle égale à 1 demi kx au carré. Donc, 1 demi kx au carré plus EC. L'énergie cinétique. L'énergie cinétique, c'est 1 demi mx point au carré. 1 demi mx point au carré. Égal à quoi? Égal à constante. Constante. Donc, on dit la dérivée. La dérivée de 1 demi, on va constante. 1 d de kx au carré sur dt plus 1 demi. Normalement الخط يعني نخرجها خاطر هي كونستون، وهنا ثاني لا ماس نخرجها 1 demi d de x point au carré sur dt égale d la constante sur dt c'est 0. دروك نشوفوا هذه هنا d صاي كا خرجها هنا ثم تولي لنا dx sur dt. هنا لاحظ التي كي راه
هنا راه تي، هنا بالنسبة لتي معناتها إكس راه دالة، معناتها منشتقوش دو تودها لا. دروك كيش تكتبها؟ تكتبها بلي ان دومي، الكا غادي نخرجه تما تولي لي دي تاعش الاكس كاري نكتبها اكس فوا اكس باش يسهل عليك الاشتقاق سيغ دي تي بلس ان دومي ام الاكس بوان كاري غادي ثاني تما تولي لي دي دو اكس بوان فوا اكس بوان سيغ دي تي ايكالا زيرو. دروك نلاحظو دروك تولي لي ان دومي كا دروك اكس فوا اكس. دروك هادي تما دروك شتولي لي، دروك تولي لي مشتق الاول في الثاني زائد مشتق الثاني في الاول، معناتها مشتق الاول شتولي لي تولي لي اكس بوان فوا اكس، تما دروك تولي لي مضروبه في الاكس بوان فوا اكس بليس كوا مشتق الثاني في الاول اكس بوان فوا اكس، هذه هي بليس ان دومي ام دروك اكس بوان فوا اكس بوان معناتها اكس دو بوان فوا اكس بوان بلس x 2 points fois x points. Donc x 2 points fois x points plus x 2 points fois x points égale à 0. Donc هنا هذه بلس هذه سي 2 و 2 تروح لنا مع 2 تما تبقى لنا k x بوان x بلس هنا ثاني 2 و 2 تروح لنا مع 2 تختزل m x 2 بوان x بوان ايكالا كو ايكالا زيرو. دروك هنا اللي راه العامل المشترك ما بيناتهم الاكس بوان، دروك نديفيزي بار اكس بوان باش نتخلص منها. تما دروك تولي لي هذه ام اكس دو بوان، دروك تولي لي كيما ام اكس دو بوان ام اكس دو بوان ديفيزيت بار اكس بوان صاي زيرو بار اكس بوان سي زيرو ام اكس دو بوان بلس الاكس بوان ديفيزيت صاي تروح لنا كا اكس بلس كا اكس ايكال زيرو. دونك ديفيزي بار ام اكس دو بوان بلس كا سور ام اكس ايكال زيرو. وهذه هي ليكواسيون ديفيرونسيال وهي نفسها اللي وجدناها بالميثود